سوال ایسن، سوال شیک براتے ہمارا سوال کتگ ات کہ انوئی دورا ہر کس وترا سید گوشی کہ من سید ہوں۔ دومی شے لتیں وتی قبیلہ دیما جتے کہ من قریشی ہوں۔ آ برات اے جستیں کہ سید بنیاد کجا چہ شروع بوتا؟ یعنی اللہ رسول را جستیں لقب سید اللہ نے وچ دیگ بوتا یا کہ اللہ رسول ساریا جستیں قریش قبیلہ کہ بوتا آوانا بھی جستیں سید بوتا؟ واجہ اے بارے وضاحت کم لوٹی تھی۔ جی محترم، سید چون عربی لفظا، اے خاص ذات یا نسب یا گوں تعلق نے، اے گوں کارکردگی یا گوں تعلق ہے۔ تعلق داری۔ جی۔ سمجھے نا؟ آیا اے ذات و نسب نہیں سید۔ اے گوں ہما کارکردگی یا تعلق داری گوں۔ جی ہاں۔ سید عربی زبانہ و ہما مستر و سردار گوشن کرکا، مثلاً وتی مستر شی سیدی۔ جی۔ سمجھے نا؟ تو منی سردار ہے، سردار گوشن تے ہما کئی مستریں کمو آئی، یعنی عزت ہا، شرف ہا، یا سید گوشگ بیتے جی۔ عربی زبانہ۔ البتہ میں شمے علاقہ سید ہما مشہور ہیں کہ آ آل رسول ہے، یا تو ترا ہاشمی گوشی یا قریشی گوشی یا چما خاندانہ کو تعلق داری تنگو، جی۔ آ یا ترا سید گوشاں یا شاہ صاحب گوشاں وغیرہ گوشاں۔ جی۔ عربی زبانہ سید چون عام ہر چی کا یہ تو کا شکل اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ان ابنی هذا سید، حضرت حسن بارہ گوشتے کہ منی اے چک سردارے۔ جی۔ سرداری مطلب چی ہیں کہ اے دو مسلمان درمیانہ، دو بلاہیں مومن گروہ درمیانہ صلح پیدا کن۔ جی۔ انچو کہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ حضرت علی وفاتی بعد 6 ماہ تک خلیفہ بو، جی۔ بلے پدا کو وقت اختلاف پیدا بو تو وت شو تو حضرت معاویہ دستا بیعت کو تو وتی خلافت دست بردار بو، مسلمانی درست تہیں تن تو حضرت معاویہ خلافت تو کا اور تو ایر کتن تے گو۔ جی۔ تو اے سرداری خوبی چم دالن فرمائے، اے کار سبب نے اے چک نماسک سردارے۔ جی ہاں۔ سمجھتے نا؟ ہمیں وڑا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر بارہ فرمائیں کہ هذا سیدنا و اعتق سیدنا، کہ ابوبکر میں سردار ہیں اور فدا میں سرداری آزاد کو، یعنی حضرت بلال ہم سید گوشگائیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہ اے میں سردار ابوبکر میں سردار ہیں، پدا میں سرداری آزاد کو، اعتق سیدنا، کہ میں سرداری ہم آزاد کو۔ جی ہاں۔ یعنی آ بلال ہما قربانی، ہما عقیدہ توحید جذبہ و ہما پیغمبر مؤذنی صحابہ کرام ہم آئی وتی سردار گوشگائیں گو۔ البتہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ اللہ رب العالمین چہ گچین کتا چہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اولادانا حضرت اسماعیل، جی۔ چہ حضرت اسماعیل فدا اللہ تعالی یا گچین کتا بنی کنانہ، چہ بنی کنانہ اللہ تعالی یا گچین کتا قریش، چہ قریش اللہ تعالی یا گچین کتا، سمجھے نا، بنی ہاشم، اور من گچین کتا چہ بنی ہاشم۔ سمجھے نا؟ پیغمبر چہ بنی ہاشم ہے، عبداللہ، محمد بن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم۔ سمجھے نا؟ تو ہاشمی چک و نماسگانا سید ہم گوشن کہ اے علاقہ توکا سردار ہم بوتگا جی۔ اور اشان اثر رسوخ ہم بوتا، اور اشانی کارکردگی و عزت و مہمان نوازی و کعبۃ اللہ، سمجھے نا، نگرانی کنگ وغیرہ ہمیں خاندان دستا بوتا و ہمیں خاندانان چہ اسلام پیسر ہم علاقہ توکا اثر رسوخی بوتا و شریں کردے معلوم مردم بوتگن گو۔ جی۔ تو اے علاقہ توکا نہانا سید گوشگ بوتا، شرف گوشگ بوتا۔ بلے پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم، سمجھا، نبوتا چہ بعد تو اللہ رب العالمین اشان دگہ خاص خصوصیت دات کہ اے سید یعنی ہاشمی خاندان سرا زکات زورگ، صدقہ مال زورگ جائز نہ ہے۔ جی۔ سمجھے نا؟ آ صرف ہاشم چک نماسگاں کا، جی۔ حضرت علی بن ابی طالبی چک نماسگاں، حضرت عقیلی، حضرت جعفری، حضرت عباسی۔ کہ آ چی ہاشمی، سمجھے نا؟ اور ہرچی کہ آل بیت رسول اللہ، یعنی واجہ لوگی اندرست، جی۔ سمجھے نا؟ آہو سید شمارنگو اور آل بیت شمارنگو۔ یعنی ادا چی، سمجھے نا، سیدہ چی مراد عربی توکا عام مردما گوشنگو، بلے ادا ہما مردم کہ آئی اگر شجر نسب واقعی چمی خاندانہ ہستنگو، تو آئی سید مردم گوش کتکاں۔ جی۔ سمجھے نا؟ ہاشمی گوش کتکاں، اگر وتی شجر نسب صحیح بارت ہمودا رسینی۔ تو اے وڑیں مردماں را زکات زورگ، صدقہ زورگ جائز نہ۔ جی۔ البتہ مئے علاقہ انت توکا لہتے انچیں جعلی سید ہا۔ جی، ہاں، جی۔ خاران علاقہ انت توکا باز جمعہ یا پیداک بی آئی سید گوشاں۔ سمجھے نا؟ جمعہ روچ ہر کا پیداک بوا سیدے۔ و باز انچیں کہانی دروگیں شجر و نسب۔ البتہ آ کہ مشرکے و بدکردارے آئی سمجھے نا سید گوشگ نہ بی۔ اسلام نقطہ نگاہ توکا آ کہ مشرکے، کعبہ پرستے او بدکارے، آ سید گوشگ نہ بی، جی ہاں۔ سمجھے نا؟ اور آئی اے چیز قیامت نہ بچارینی۔ اور اشیا فضیلتی اللہ کرا ہم چویں ہچ نیستیں۔ ما گوشیں سمجھے نا، سیدی وجہ چی آ قیامت بچی نہ، بلکہ آئی اللہ رب العالمین عمل و عقیدہ وجہ چی بچارینی، تقوی وجہ بچارینی۔ آل رسولیت سبب اگر بچتیں تو ابو طالب بچت۔ سمجھے نا؟ او پیغمبر ایدگہ ناکو بچتنگو۔ سمجھے نا؟ اے کس نہ بچارینی۔ بچارینی پیغمبر عقیدہ، نظریہ، فکر، منہج ہمائی بزور۔ آ تو زرت، تو بزاں آل محمد توکا شمارے ون چک ما تحیات وانیں، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ سمجھے نا؟ اچھا۔ اللہم، التحیات للہ والصلوات الطیبات والسلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی چی ہیں؟ آل محمد۔ آل محمد، جی۔ سمجھے نا؟ اللہ مئے سرا و آل محمد سرا۔ جی۔ یعنی ہرچی کہ ما پیغمبر عقیدہ سرا ہیں، ہم ما یک حسابی آل محمد گوشگ بنگو۔ جی۔ بلے قرآن مجید توکا آل بیت، سمجھے نا، صرف ہما ہاں کہ پیغمبر لوگی بوتگاں۔ چونکہ اللہ تعالی فرمانی کہ من اللہ رب العالمین لوٹی شمارا پاک بکن، و یطہرکم اہل البیت، من شمارا لوٹاں پاک و صاف بکناں، جی۔ یعنی چی دنیا ءِ تمامیں گندگی، وہم وغیرہ شمارا جدا بکناں گو۔ جی۔ تو آ پیغمبر لوگی ہم شمارا، اور حضرت علی بن ابی طالبی چک نماسگ، آل جعفر، آل عباس اور آل عقیل۔ جی۔ اے چی ہاشمی آننگو، اشانی سرا زکات زورگ وغیرہ جائز نہیں۔ جی۔ اے سمجھے نا سید خاندان گو تعلق دار۔